اسان دے قبول بھلی چون کافر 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 اسان کافر آیوں اسان کافر آیوں اسان ابو بکر دی خلافت جا منکر آیوں اج مجھے قائد محترم علامہ سید ساجد علی نقوی بھی یہ چوا تو ما ابو بکر کے خلیفہ نہ تو منیا حیدری ارشاد فرمائے اوسانی اسنین ازہما فی الغار بجنا جرہ غار میں ہا از یقول لصاحب ہی پو جرہ ہکڑو ساتھی پانجے ساتھی اکھے پہو چوے کیڑو ساتھی آ اللہ تعالیٰ جی ذات بابرکات وزات قیات محمد مصطفیٰ پانجے محبوب صحابی ابو بکر اکھے پہو چوے تفسیرن لکھیو آ محبوب کریم صلی اللہ علیہ وسلم جے ان لفظن مبارکن قرآن کریم جے لفظن مبارکن جے تشریح میں تا جے کرے کوب مانو دنیا جے تختے تے ہو جے آئی چوے تا ابو بکر رسول اللہ جو صحابی نہ ہے سب تفسیر عالم بزرگ لکھن تھا این چون وارو کافر چھو کافر چھو آ چوے تو انہی جے کرے کافر آ جو ابو بکر کے اللہ چیو آ تا محمد جو اصحابی آ ابو بکر صدیق جے لاکہ چیو آ ڈاڑھے تا چو سجے نا سو قرآن تو چوے نا از ہما فی الغار از یقول لصاحب ہی لا تحزن ان اللہ معنا اللہ پاک جی ذات بابرکات پانجے پاک کلام ارشاد فرمائے ہوا از یقول لصاحب ہی جرے محمد کریم پانجے اصحابی اکھے پہ فرمائے ارے اللہ چوے ابو بکر محمد جو اصحابی آئی وری کو بیو ایرو غیرو چوے تما نتھو منیا یو اللہ جے قرآن جو انکار آجے کو اللہ جے قرآن جو انکاری آسو کافر آ اللہ جے قرآن جو انکار کرن کافر آئے یا نہ ہے اللہ تعالیٰ چوے نماز فرض آ اے کو بیو مانو چوے تو نماز فرض نہ ہے تو کافر آ ابا سمجھو دارا سہی اللہ تبارک و تعالی جل جلال و من اللہ تعالی چوے روزہ فرض ہن کو مانو چوے تا نن روزہ فرض نہ ہن یو کفر آ اللہ تعالی فرمائے حج فرض آ اے چوے نہ حج فرض نہ ہے یو کفر آ چا جے کرے تن سبنی گال میں اللہ جو انکار تھو تھے اللہ چوے ابو بکر محمد جو اصحابی آ اے ہی جٹ جو پٹر چوے تا نہ اصحابی نہ ہے اللہ تعالی فرمائے تو تجھی دھوڑ ونی پائے ماں تجھے لا کفر جی فتوہ تو جا اللہ جے قرآن ما ثابت آجے کو ابو بکر صدیق کے صحابی رسول نتھو منے سو کافر آ اسلام کا خارجا چھا جے کرے جو ابو بکر صدیق جے صحابیت جو اعلان اللہ جے قرآن فرمائے ہوا درود مجھے حبیب